سون تمنا یا رسول اللہ بت سری ونو یا رسول اللہ بت میون مول موج تہ میون اہل و عیال تہ میانہ زندگی تہ میون خون تہ میون اولاد تہ مین اموال تہ سان جوانی یم سارے چھ قربان جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتے سے تفر ناموس اس پر اس کیا ہوا قیامت کی تو اس نے چھو یوتی یوت سہارا اس نے چھو یوتی یوت سرمایہ تس بس پر اور یم چھ آسان یہ سرمایہ آخری سہارا اس نے چھنو اس دمو زندگی مگر یہ سہارا تراؤن یت کیم اس تراؤن تمام دامن مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دامن تراؤن کیم اس مٹاؤ اس مرو یہ کرو برداشت مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم سے بے وفائی یہ کچھ نہ برداشت کی نبی کریم صلی اللہ علیہ وسلم خدمت مز ادنا سے بے عزتی یہ کرو نہ برداشت کی ام خاطر چھ مرن سانہ خاطر بہتر تر تات مرنس مز عزت زندگی اور بقا اتھ زندگی نش اس پز پنہ محبت تک اظہار کرن اور پنہ عقیدت تک اظہار کرن